السلام عليڪم لالا ڀائي ڇا حال آ؟ وعليڪم السلام اسان سجاد الله جا ڪرم تان خوش آهيو ڪيئن برساتي موسم؟ برسات جي موسم سٺي آهي پر هاڻي جيڪو آهي گهڻو پئجي ويو آهي هاڻي غور ٿي ڪري ۽ الله رحم ڪري غريب مسڪينن تي الله الله رحم ڪندو ڏاڍو مالڪ سائين پريشان ڪرم الله ڪندو بس معافي ڏي الله پنهنجي باج ۾ رکي سڀني مسلمانن کي الله سائين ڀلائي برسات جيڪا ڪندو رحمت جي هاڻي رحمت کا ڳالهه چڙهي وئي زحمت ۾ اچي وئي آهي غريب ڏاڍو پريشان ڏاڍو ڏاڍو الله پريشان معافي الله سائين معافي ڏي يار ادا ڇا حال آ فياض جاني خوش آهيو طبيعت صحيح آ خير لڳو پيا تيار ڏيو حال وال ڪيئن برساتي موسم. برسات ته ڏاڍي پئي آهي هاڻي تنگ ٿي ڪري گهڻو پر هاڻي انهي ۾ برسات جي ڪري غريب ماڻهو وڃي ته وڃي ڪيڏانهن. الله الله سائين معافي ڏيندو. پريشان آ هر شي پريشان آ روزگار لاء پريشان آ پر الله سائين معاف ڪري الله سائين عرض اهو آهي ته هاڻي گنج ٿي بس بس ڪري هاڻي. الله سائين رحم ڪندو بابا رحم ڪندو ڇا حال آ ديدار جاني خوش آهيو تيار مزي ۾ مستين ۾ ٽائيٽ خير لڳو پيو آ. دعا آهي توهان ٻڌايو ڇا حال وال آ. شڪر الله جو دعا آهي ڀاء مالڪ جا ڪرم آهن. ڪيئن پيو وقت گذري. شڪر الحمدلله برساتن ٿورو هينئر تنگ ڪيو آ جي باقي جي. پهريان ماحول باقاعدو صحيح هو ته اسان به چاهيون پيا ته ٿوري گهڻي برسات ٿئي. بلڪل پر بلڪل. هاڻي اسان گهري ٿوري ٿي وئي آ معنيٰ ڊبل کان ٽرپل چوپل ٿي وئي معنيٰ. الله سين رحم هاڻي ڪندو. اهو ئي سوچون ٿا ته الله ڪري اهي جيڪي پوئتي غريب ڇڏي آيا آهيون اهي ٻهراڙين ۾ ته انهن جو بچاء ٿئي. پهريان انهن لاء ئي گهري سي پئي برسات پر هينئر انهن جي وس کان به ڳالهه چڙهي وئي آهي. الله سائين رحم ڪندو. الله کي اهو ئي رحم عرض آهي ته هاڻي ڪندو. بس رحم ڪري جان ڇڏائي صفا ڦاسي ويا آهيون. مالڪ سائين رحم ڪندو قرب. بس اسان جو اهو ئي عرض آهي مولا کي مولا سائين جان ڇڏاء بس. اوهان چانڊيا ڇا حال آ ڪاٿي آ ظاهر ئي ناهين. ڪاٿي وا ظاهر ئي نٿو ٿئي. ها ٻيو خير آ طبيعت صحيح آ ڪيئن آ برساتي موسم. پوء ته هاڻي اسان ڏسون ٿا برسات جا حالات انهي ڪري ته خالي ڪري ڇڏي آ. ويٺا آهيون اداس لڳا وا. الله وڏو آ الله وڏو آ مهرباني دا مهرباني مهرباني خالي پاڪيٽ ڳري ويا آهن سڄا. مهرباني مهرباني.